چاچا رمضان، ٿورو صبر ڪيو. رحمان موٽي ايندو. تيستائين توهان جي هر ضرورت جو خيال حاجي بابا رکندو. پٽ، انسان جي هر ضرورت پوري ڪرڻ واري صرف منهنجي رب جي ذات آهي. انسان انسان جي ڇا ضرورت پوري ڪندو؟ ڪهڙو ني مون تي ڏوهه ڪيو آ؟ ڪهڙي مون ڏوهه ڪيو آ؟ نڀاڳي، سڄي ڳوٺ مان اچي منهنجو سهرو ٿو کلندو. اها تنهنجي عشق جي عمر آ، وتي ٿي ان ڳوڦ کي ڦريندي. مان چوان ٿي ته عزت سان پئسا ۽ زيور واپس ڪر. گهٽ ته ني نواب ڪانه مون صاحب ڪانه ڪئي آ لال ڪانه. پوليس جي هٿئون منهنجا ڇهه زور دوست مارائي اٿس دوست منهنجا. فقير سائين تون ڪهڙي واٽ ٿو وٺين. نواب خان ته تنهنجو به دشمن آهي، منهنجو به دشمن آ ۽ ادي لال خان جو به دشمن آ. ڇا ڪيون مائي، اسان کي ته چاچي سان ڳالهائيندي ڊپ لڳندو آ، تون الائي ڪيئن ٿي کٿا جواب ڏينس. نذيران، مان ته حيران آهيان، سونوء کي چوي به ڪجهه ڪونه ٿو، پر جيڪڏهن اسان مان ڪو ايترو ڳالهائي ها نه ته الائي ڪهڙي قيامت ڪري ڇڏي ها. چاچو ڪڏهن به منهنجي مٿان هٿ نه کڻندو، اها ته مون کي به خبر آهي. ها زيبو، ڀيڻ جي سانحي جو ته سور اٿم پر ڀاء جي جدائيء جو گهاء ناسور بڻجي هوا ۾ ٿو هڄي. زيبو، نٿو وسري مون کان منهنجو ڀاء، نٿو وسري. سالو، تون جابري جي اوطاق تي هن سان ٺاهه ڪرڻ لاء ويو؟ ها ادا ها! شريف جي مرڻ کان پوء ۽ مومل جي کڄي وڃڻ کان پوء اسان پلاند نه ڪري سگهياسين ته ٺاهه نه ڪيون ته ٻيو ڇا ڪيون؟ تون هي ڇا ٿو چئين؟ صحيح ٿو چئي، بلڪل صحيح ٿو چئي. بابا جهيڙن مان ڪهڙو فائدو؟ ڳالهه ڀلي آ يا ڍلي آ، انهيء ڳالهه کي پوء ٿا ڏسون. پهريان اهو ٻڌاء سالو. پر ناهي ڇا؟ راز مرڻ تي پيو ٿي، نذيران کنڀجي وئي. ڇا؟ نذير. توهان ڪير آهيو ۽ مون کي اغوا ڇو ڪيو اٿو؟ مان توهان جو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ تو ڪهڙو ڏوهه ڪيو آهي، اسان کي به خبر ناهي. زندگي ۾ پهريون ڀيرو ڪا عقل جي ڳالهه ڪئي اٿئي. اهو ڪم نواب خان ئي ڪيو آهي. نه، بابا ڪڏهن به ائين نٿو ڪري سگهي. بابا فراز کي نقصان پهچائڻ جو سوچي به نٿو سگهي. نواب خان فراز کي مارائي چڪو آ. بابا ڳالهه نوابي ۽ غريبي جي ناهي، همدردي جي آ. نواب خان توهان سان ضرور ڳالهه ڪري ها. تون ڇا ٿي سمجهين ته نواب خان. مڃي نه ته روز روز انهن جهيڙن کان جان ڇڏائي جابر خان سان فيصلو ڪر. نه ڀاڄائي نه، ڇو فيصلو ڪيون؟ ڇا جي لاء فيصلو ڪيون چاچي جابر سان؟ ڪنداسين فيصلو سالو، جنهن ڏينهن چاچو جابر ڳارو ڳچيء ۾ وجهي نياڻيون در تي ويٺي اسان کان معافي وٺندو. سڃاڻي ٿي نه سئوٽ فراز خان جي زال. مون کي تو اغوا ڪرايو آ؟ نه، مون کي سالو اغوا ناهي ڪرايو. توکي ان مومل جي ڀاء اغوا ڪرايو آ، جنهن کي جابر خان اغوا ڪري هڪ رات جي ڪنوار.